السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. لرن قرآن ورڈ بائی ورڈ اور عابد راجہ چینل کی طرف سے آج میں آپ کو سورہ آل عمران کا لیسن نمبر 48 پڑھنا سکھاؤں گا. اس سے پہلے کہ لیسن میں اپلوڈ کر چکا ہوں, آپ لوگ میرے چینل عابد راجہ پہ جا کے پڑھنا سیکھ سکتے ہیں. تو سٹارٹ کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. الذین, حمزہ زبر لام, اللام زبر لا ہے یہ. الذین الذین قالوا, قاف زبر الف قا لام پیش واو لو. قالوا لإخوانهم لإخوانهم وقعدوا وقا قاف زبر قا وقع عين زبر آ وقع دال پیش واو دو. وقعدوا لو اطاعونا عين پیش واو عو نون زبر الف نا. اطاعونا ما قتلوا قاف پیش کو تازرتی قتل لام پیش واو لو. ما قتلوا قل فد را فا زبر دال فد را زبر را فد را حمزہ پیش واو او. فد را عن انفسکو قاف پیش کو میم پیش لام مل کو مل. ان انفسکو مل موت ان کنتم حمزہ زیر نون ان قاف پیش نون کن ہے یہ. ان کنتم صادقین. آگے دیکھیں. ولا تحسبن الذین ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا فی سبیل اللہ امواتا بل احیاء حمزہ دو پیش ان ہے. بل احیاء عند ربهم یرزقون یرزقون فرحین فازبر فا رازر ری ہے فرح حاضر یا ہی فرحین بما آتاهم اللہ بما آتاهم اللہ من فضله من فضل لامزلی من فضله ویستبشرون ویستبشرون بالذین لم یلحقوا لم یلحقوا به لم يلحقوا بهم من خلفهم الا خوف دو پیش فن الا خوف عليهم عين زبر آ لام زبر یا لی عليهم ولا هم واو زبر وا لام زبر الف لا ولا ها پیش میم هم ولا هم يحزنون. آگے دیکھیں. يستبشرون بنعمة بنعمة تادوزر ميم تيم بنعمة من الله بنعمة من الله وفضل وفضل وأن الله لا يضيع لا يضيع لا يضيع أجر المؤمنين لا يضيع أجر المؤمنين. صدق الله العظيم.